حاج مہدی۔ جان۔ ما شما چینچو سال کار بکنیں، چی مزنیں ساختمانے ببندیں؟ اے و یک ساعت کاریں۔ چطور؟ تو بیا من گوں ہمراہ بی، بیا، تو پادا۔ افسر تر تی مشکل 40 میلیارد تومنے۔ تو راہ دے شمارا کار تا سوچی چالے رانچو لیٹے من پادن چیرا ہو۔ او نادرو۔ یا اللہ۔ السلام علیکم۔ افسر تر زنگ جنان حاجی آتا۔ حاجی ڈاڈے واشے۔ سلام حاج اکبر، ڈاڈا تو۔ راہ گرم تو، تو میں نے ظاہر ہے۔ بچک دلا ساختمان من حاجی تو۔ ہاں۔ من کہتے کہ بندیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بنا ہاں۔ بندیتی۔ ٹپ جتا من لالا، معلوم نین منی حالا، یک ٹپ جتا من لالا، معلوم نین منی حالا، ناز حسن والا۔ تو حاج اکبر جان من زمین نیا۔ ہاں۔ 20 متر۔ ہاں۔ مشتا پاساژ چیز کنو، زیر بنا 200 متر۔ ماشاءاللہ۔ 40 دکان توکی بندوں، 50 دانہ دا من پتا۔ دگہ 20 دانہ وت زیروں، 20 دانہ سرائے دارا۔ ماشاءاللہ۔ آ دگہ دہینا نسیم جان دا۔ اشتو؟ 20 متر تا حاجی قربانو تو 50 دگری دا، 30 دگری دا، من بیتا 90 واحد چوش بی۔ ہاو پنہ بی، تو حاجی دمی بدے۔ تو دوتی بجن بی، بجن دوتی۔ بجن مزی، میں لگا جی۔ مزی۔ او واقعی بی، انگت 10 واحد سر آت۔ حاجی پادا محمود گو مامورا، مامور گو محمود جمع کنی مرگ بر آمریکا بریم. محفل بودیم با گاندی، لحظات همه یالاندی، کس دیگه بهش دست نزنه چون بو من این بالاندی. تا دیروز کباب